وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں اپݨی ویڈیو دے ݙوجھے حصے دے وچ تہاکوں خوش آمدید آہداں۔ اساں کیونکہ بکھرواہ دے علاقے چ ڳئے ودے ہاسے، بکھرواہ دے علاقے نال ہک مثال بڑی مشہور تھئی ودی ہے کہ جوان آکھیا مر ہی پیا تے پی ہی پیا۔ او ڳالھ ایویں ہے کہ پاݨی دا وارا ہا، او جوان جیڑھا پاݨی دا وارا ہا، اوندا پاݨی کہیں لوڑھ گھدے۔ میں ڄاݨ ٻجھ کے نہ اوندا ناں پیا گھنداں، قوم پیا ݙسینداں، نہ اوندی قوم پیا ݙسینداں۔ جیڑھے سݨی ودن، انہیں کوں پتہ لڳ ویسی کہ او پاݨی ملی کہیں لوڑھ گھدے۔ او جو ولا کھالے دے اتے چکر لاوݨ آئے، جوان پاݨی لوڑھی تے اتھائیں ٻیٹھا ہا۔ اونکوں آکھیس، ادا میݙا وارا ہے، توں کیوں کسی لوڑھی ٻیٹھیں؟ اوں ݙاڈھا ہا، بس اوں آکھیا، میں نہیں لوڑھݨ ݙیندا، میں لوڑھی ٻیٹھاں، کیا کریندیں توں میݙا؟ او ہک لمحے دی غلطی، اوں کہی جیڑھی پاݨی وارݨ واسطے چاتی ودا، اوہا چا کے اوں جوان دے سر اچ ماری اس۔ جوان کوں کہی لڳ پئی ہے سر دے وچ، او ڈھٹھے کسی دے وچ ونڄ پئے۔ پچھے اونکوں آہدا کھڑے، توں ہݨ مر ہی پیا تے پی ہی پیا۔ اتھاں میں او ݙٹھی ہے، ہیں چھوٹی جہیں جذباتی غلطی دی، ہک انسان تے مر ڳیا، سو مر ڳیا، 15 ایکڑ زمین چٹی دے وچ ݙتی ہے۔ او زمین میں ݙٹھی ہے، بڑی زرخیز زمین ہے۔ تے مطلب بھراؤ، آکھݨ دا مقصد اے ہے کہ چھوٹے چھوٹے جذبات دے وچ آ کرائیں وݙیاں بھیانک غلطیاں انسان کر کھڑدے۔ میں ہݨ اے آہداں کہ اگر او انسان ہوں ویلے اپݨے غصے دے اتے قابو کر گھندا، 2، 3 سیکنڈ the مسئلہ ہا، تے اونکوں 15 ایکڑ زمین چٹی دے وچ نہ ݙیوݨی پووے ہا۔ آؤ، اڳوں تے سیر سپاٹا کریندے ہیں۔ میݙے نال رہسو، ویڈیو پوری ݙیکھسو۔ ہاں بھراؤ، اساں ودے ہیں بکھرواہ دے علاقے دے وچ۔ میں جیویں تہاکوں ݙسیا، بکھرواہ دا علاقہ کافی زرخیز علاقہ ہے۔ اتھاں گندم، کپاہ اور چاول میجر کراپس ہن۔ میں تہاکوں ساخت ݙسیندا ڄلاں اتھوں دی کہ سیو پاݨی اتھاں لڳدے، زمین ایہو جہیں ہے کہ تھوڑی جہیں بارش تھی پووے تاں نکلݨ رستیاں کنوں بڑا مشکل تھی ویندے۔ لوک بڑے تنگ تھیندن، مٹی چمبڑ ویندی ہے ٹائریں شائریں کوں، بڑی مشکل ہوندی ہے۔ اچھا، میکوں جیڑھی وکھری ڳالھ لڳی ہے، او اے لڳی ہے کہ بجائے ایں چارے کوں سولنگ کرواوݨ دے، مین روڈ تک گھن ونڄݨ دے، لوکیں اپݨے گھر کنوں سڑک تک سولنگاں لوا سٹن تے مین چارہ جیڑھا ہے او اونویں کچا پئے۔ مطلب گھروں نکلسوں اساں سولنگ دے اتے تے ولا او بھوڳ بھوڳیسوں۔ ہک جوان میݙے نال ہا، او میکوں ݙسیندا پیا کہ جݙݨ مولوی عبدالکریم MNA ہا تے لوکیں کوشش کر کے اے جیڑھی سڑک ہے 1.5 کلومیٹر پختہ منظور کروا گھدی ہئی۔ منظور وی تھی ڳئی، لیکن مقامی لوکیں اے آکھ تے سڑک بݨاوݨ توں روک ݙتا ہا کہ اے سڑک اگر پکی بݨ ڳئی تے اتھاں ساݙیاں چوریاں تھیسن، لوک اوسن ویسن، ساݙیاں ولا چوریاں کریسن، اساں ہیں واسطے سڑک نہیں سے بݨویندے۔ ہݨ اے ہے ذہنی معیار حالی تک ساݙے لوکیں دا۔ لوک کوشش کریندے کہ بھئی سڑک تے ہوں، راہ رستے تے ہوں، سہولت شمار تھیندے نا آوݨ ونڄݨ، لیکن انہیں آکھیا کہ اتھوں چور ٹپسن، چوریاں کریسن، اساں جیڑھا ہے سڑک نہیں سے بݨویندے۔ ہݨ انہیں اپݨے گھریں کنوں چارے سولنگ بݨوا کرائیں اے تک گھن آئن، اے جیویں ݙیہدے پیو پچھوں سولنگ، ولا اڳوں اوہو بھوڳ بھوڳݨے، اوہا چکڑ بھوڳݨی ہے۔ اتھاں مطلب کنڈیشن اے ہے کہ تھوڑی جہیں بارش تھی ونڄے تے لوک ترے ترے ݙینہہ گھریں وچوں نکل نہیں سڳدے۔ اے ہݨ سولنگ لڳی پئی ہے، گھر کنوں خان اے تک اوسی، اڳوں ولا اوہا چکڑ بھوڳیسی۔ اتھوں ولا نکتھوں، میݙا جیڑھا سنگتی نال ہا، اوں آکھیا میݙے مرچیں دی ݙینہہ فصل ہے چوٹی بالا آلے پاسے، اونکوں ݙٹھی ڄلوں۔ اساں ولا ڳیوں داجل DG canal دے کنارے نال۔ اے روڈ بݨدی پئی ہے، پتھر شتھر سٹیا پئے، لوک سٹی ڄلے۔ میکوں اچھی ڳالھ اے لڳی ہے کہ درخت حالی وی کہیں کہیں جاہ دے اتے، نہر دے اتے باقی ہن، لیکن اے ہے کہ انہاں دا منڈھ ݙیکھو تے چٹے اچ نہیں ہوندا، اتے ہے کجھ کنا۔ لوکیں مطلب لنگ مارݨ دے بہانے انہاں کوں کپ ٹک کر گھدے۔ تلے منڈھ بڑے موٹے موٹے کھڑن تے اتے جھاڑ کجھ کائنی درختیں دے اتے۔ اے DG canal دے نال جیڑھا ہے نا، زیر تعمیر روڈ دے اتے اساں ویندے پیوں۔ تے نہر اچ ماشاءاللہ پاݨی آ ڳئے، لوک خوش ہن تے کاشتکاریاں وی تھیندیاں پئن، سارا کجھ تھیندا پئے۔ ڈی جی کینال دا میں تہاکوں ݙسیندا ڄلاں کہ ایندی ٹوٹل جیڑھی کیپیسٹی ہے، او 3043 کیوسک ہے۔ فل سپلائی ڈیپتھ ہے جیڑھی ایندی 9 فٹ ہے۔ اور اے 1968 وچ غالباً اسٹیبلش کیتی ڳئی ہے۔ ہݨ اساں پہنچے ہیں ہیڈ زیرو دے اتے، تساں ݙیکھ سڳدو ہیڈ زیرو۔ اے 2002 دے وچ رود کوہی دے پاݨی آوݨ نال ڈیمیج تھی ڳیا۔ ایندا ولا جیڑھا ہے از سر نو ہنگامی بنیاداں تے تعمیر کیتا ڳیا۔ گورنر پنجاب لیفٹیننٹ ریٹائرڈ جنرل خالد مقبول صاحب نے ایندا افتتاح کیتا۔ اتھوں اے جامپور برانچ تساں ݙیہدے پیو جیڑھی اے نکلی پئی ہے۔ تے اڳوں تے جیڑھی ہے او ڈی جی خان کینال، داجل کینال جینکوں آکھیا ویندے، او نکل ویندی ہے۔ تے اینکوں آہدن ہیڈ زیرو۔ تے فائنلی جناب اساں پہنچ ڳئے ہیں چک برمانی دے وچ دوست دی مرچیں دی فصل تے۔ ٹیوب ویل ݙیہدے پیو چلدا پئے۔ اتھاں جیڑھا اہم کم کیتا ڳئے، او اے کیتا ڳئے کہ بجلی سپلائی کیتی ڳئی ہے فارمرز واسطے۔ ہݨ زمیندار اپݨے علاقے دے وچ جدید فارمنگ کریندے پئن، اے ݙیہدے پیو پختہ کھال بݨے پئن، لیزر لیولنگ تھئی پئی ہے، درخت کاشت کیتے پئن اور اتھاں انہیں پاݨی دا ہک سورس، پاݨی دا میں ݙسیندا ڄلاں کہ اتھاں ڈیپتھ ہے جیڑھی گہرائی پاݨی دی، او کوئی 300 فٹ دے قریب ہے۔ او ٹربائن اونکوں آکھیا ویندے، او لائی ویندی ہے۔ ہݨ انہیں کنیکشن لوایا ہوئے، ٹرانسفارمر لاتھے، بجلی ہے، اتھاں کاشتکاری ہے۔ اے علاقے دا مختصر تعارف اے ہے کہ اتھاں تہاکوں جھاڑیاں ملسن، ٹٻے ٹیلے ملسن، اور اتھاں جیڑھا ہے نا کاشتکاری بارانی تھیندی ہے۔ ہݨ ٻہوں سارے لوگ آ ڳئے ہن، بجلی دے نال ٹیوب ویلز لڳ ڳئے ہن، ٹیوب ویل they علاوہ جیڑھا ہے نا بارشیں دے اتے ڈیپینڈ کریندا علاقہ۔ اتھاں بارش آ ونڄے ہا تاں بند آہدن، بند، مطلب بند ݙے کے اپݨے رقبے کوں، جیڑھے ویلے رود کوہی دا، ندی نالیاں دا پاݨی آندا ہا، پہاڑیں تے تھیوݨ والیاں بارشاں، انہیں دے نال اونکوں بھرا گھندے ہن تے اتھاں پچھے جوار، ٻاجھری، اے چیزاں جیڑھیاں ہن او کاشت کیتیاں ویندیاں ہن۔ اتھاں پاݨی ہک نعمت ہے۔ اتھاں ٹیوب ویل لڳا پیا ہوندے، تساں ݙیکھو ریڑھیں دے اتے، رکشیں دے اتے لوگ ڈرمیاں، برتن چا کے آندے ہن پاݨی بھرݨ، اتھاں بھریندے پوندن پاݨی، میں آپ ݙٹھے۔ مطلب اے ایسے ایریاز ہن جتھاں پاݨی نال رکھݨا پوندے تہاکوں زندگی بچاوݨ واسطے، پاݨی ہر جاہ تے نہیں ملدا۔ ہݨ اے مرچاں تھیاں کھڑیاں، اے ہائیبرڈ مرچ ہے، فصل ہے۔ اے مطلب ہک لائف the symbol ہے اتھاں ایسے علاقے دے وچ۔ اتھاں جیڑھے درخت ہن، انہیں کوں بے دردی نال اے چرواہے لوگ جیڑھے ہن، کٹ تروڑ ݙیندن، پھٹ ݙیندن، ولا جیڑھا ہے نا، ہتھ نال جیڑھے درخت رہائے ڳئے ہن، انہیں the care تھیندی ہے اور پریں کنوں لڳدے کہ اتھاں کوئی وسوں ہے۔ بہرحال، نویں تیار کیتی ڳئی زمین ہے، ماڈرن فارمنگ ہے، پکے کھال ہن، لیزر لیولنگ ہے۔ کجھ ݙینہاں دے بعد میرا خیال ہے فارم ہک انتہائی خوبصورت منظر پیش کریسی اور اے لوگیں کوں اگر پاݨی ہی محابے دستیاب تھی ڳئے، مل ڳئے، کھاوݨ دا، پیوݨ دا، دھاوݨ دا، مال مویشی کوں پلاوݨ دا، تے اے ہک نیکی کنے کم کائنی۔ او دوست دیاں مرچاں شرچاں ݙیکھ کے اساں ہݨ فارغ تھی کے پچھوں تے ولدے پئے ہیں۔ میں امید کرینداں کہ تہاکوں ساݙی اے ویڈیو پسند آئی ہوسی۔ پسند آئی ہووے تاں لائک کریسو، چینل کوں سبسکرائب چا کریسو۔ کوشش کریسوں تہاݙے واسطے اچھا اچھا ویڈیو بݨیندے رہوں۔ اڳلی ویڈیو تک اجازت ݙیسو۔ اللہ حافظ۔